یک روچے آسکے ساپ ءُ سارتیں آپ ءِ گورمے لمبا آپ ورگا آتک۔ آئی ءَ وہدے جہلا چارت، گڑا وتی جند ءِ عکس آپ ءِ تہا دیستی۔ وتی ڈولدار، کسان ءُ مزنیں سر ءِ شاہانی گندگا دلا سک وش بوت ءُ وت دلا توسیپا لگت کہ آئی ءِ سر ءِ کانٹ باز جلوہ ناک انت۔ ہمے دمانا وہدے آئی ءَ وتی بارگ ءُ بے جلواہیں دست ءُ پاد دیستاں، گڑا دل ءِ تہا گوشتی کہ ہمینچو کہ منی سر ءِ شاہ جلوہ دار انت، بلے منی دست ءُ پاد سک بے جلوہ ءُ عیب دار انت۔ ہمے دمانا یک پلنگے ظاہر بوت ءُ آسک ءِ رندا کپت۔ آ سک تچان بوت ءُ بزیں درچکانی تہا پترت، بلے کمیں دیما شت کہ آئی ءِ سر ءِ شاہ، بزاں کہ کانٹ، جنگل ءِ بزیں درچکانی تہا اڑتاں ءُ آئی ءَ دیما شت نہ کت، بلے آئی ءِ پاداں آئی ءَ را دیما برت۔ نوں آئی ءَ دلا زانت کہ سر ءِ ڈولداریں شاہانی ہچ پائدگ نیست۔ اصلیں پائدگ پادانی ات کہ آئی ءَ را چہ مصیبت ءَ کشت، سر ءِ ڈولداریں شاہاں آ گیشتر اڑینت۔ پنت۔ آ ڈولداری بے پائدگ انت کہ کار مہ داں۔ بزاں کہ ترا اگاں یک ڈولداری است، ہچ کار نہ داں، گڑا آ بے پائدگیں ڈولداری یے۔